تربتا انجمن تاجران چیردستی انجمن گوستگی کار مستر حاجی شیر محمد یادا پرسی مراگشی برجم دارے گتے ابابتا دلگوش کنی چے کیچا یہ رپورٹ بلوچستان دمک تربتا کیچے نامداری شخصیتو انجمن تاجران گوستگی کار مستر ادا مرزی حاجی شیر محمد جسکی سال روچے درگتا تربت اندی اوٹلا مراگش برجم دارک بود مراگش آسی مہمان ایم پی اے لالا رشید دشتیہ مراگش تہا دکاندار و سیاسی و چاگردی معلوکاں باہر زورتو ادا مرزی زندو کرد بابتا گبجت ای ساہتا ایم پی اے لالا رشید دشتی انجمن تاجران کار مستر اساق روشن دشتی او ایدگا گشتانک دیو کا آجی شیر محمد کرد سراتران کوت او گشت کے آئیے وڑیں کرد واہند میں چاگرد تہا سک کم ودی بتا اوی تچکیں گپیں کہ ادا مرزیہ پا چاگردہ باز قربانی داتا یہ قربانی تا جہان آستیں بیال کننگ نہ بند او واجہ پا ارکسا یک راشونی بتا ہر چڑو جنجالاں پا ساڑی بتا آ جنجال چاگردی بتگاں یا انجمنے بلے واجہا آ جیڑا وطی کتگو گشو گیوار کنگے جوہدی کتا گوشک بت کے واجہ وڑیں کرد واہند شموشک نہ بند تا جہان آستیں واجہ نمیرانے وش نیوز تربت پگیشتر و نکتنے احوالان سربو کے ہاترا فالو و لائک بکنید وش نیوز فیس بک پیجا و سبسکرائب بکنید وش نیوز گدروشیا یوٹیوب چینلا و بجنید گنٹی بٹنا